ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. آمريڪا کي اڏا نه ڏينداسين، قومي سلامتي جي پارلياماني ڪميٽي جي اجلاس کانپوء army chief general Qamar Javed Bajwa جو ميڊيا جي سوال تي جواب. سڀئي سياسي پارٽيون پاڪ فوج سان گڏ آهن، قومي مفاد تي ڪو به اختلاف ناهي، پاڪستان جي زمين کي ڪنهن کي استعمال ڪرڻ نه ڏبي، حڪومت اپوزيشن کي گڏ کڻي هلندي، وفاقي گهرو وزير شيخ رشيد جو بيان سزا واري وفاقي وزير فواد چوڌري جو چوڻ هو ته طالبان جو حڪومت ۾ اچڻ ايترو آسان نه هوندو، ڪوشش ڪيون پيا ته افغانستان ۾ ڳالهيون ٿين. ملڪ ۾ ڪورونا وائرس جا هاڃا جاري، وائرس وگهي وڌيڪ 24 مريض فوت، فوتين جو انگ 22,345 ٿي ويو، گذريل 24 ڪلاڪن دوران 1227 نوان ڪيس رپورٽ، مجموعي انگ 9,59,685 ٿي ويو، هاڪاري شرح 2.72% رهي. اسپيڪر اسد قيصر جي صدارت هيٺ قومي سلامتي جي پارلياماني ڪميٽي جو ان ڪئميرا اجلاس 8 ڪلاڪ جاري رهڻ کانپوء ختم، وزيراعظم عمران خان شرڪت نه ڪئي، army chief general Qamar Javed Bajwa, D G I S I Faiz Hameed, opposition leader Shehbaz Sharif, P P chairman Bilawal Bhutto Zardari, senate chairman Sadiq Sanjrani, Sheikh Rashid, Shah Mahmood Qureshi ۽ چئني صوبن جا وڏا وزير اجلاس ۾ شريڪ، اجلاس ۾ D G I S I lieutenant general Faiz Hameed Afghanistan, Bharat ۽ والاريل ڪشمير جي صورتحال تي تفصيلي بريفنگ ڏني. ذريعن موجب بلاول ڀٽو وزيراعظم جي غير موجودگي تي اعتراض واريو. پي پي چيئرمين چيو ته انتهائي اهم اجلاس ۾ وزيراعظم جو هجڻ تمام ضروري هو، اسان کي تاثر مليو ته وزيراعظم جي اچڻ سان اپوزيشن ميمبر اعتراض ڪندا، حڪومت ميمبر جو جواب. مخالف ڌر اڳواڻ شهباز شريف چيو آهي ته ان ڪئميرا اجلاس هو، ان بابت ڪجهه ٻڌائڻ کان قاصر آهيون. ذريعن موجب قومي سلامتي جي پارلياماني ڪميٽي جو ٻيو اجلاس عيد کان پهريان سڏايو ويندو. ڪوئيٽا ۾ بلوچستان مٽڙي واري علائقي ۾ بم ڌماڪو، هڪ ڄڻو مارجي ويو، سيڪيورٽي فورسز علائقي کي ڪڙو چاڙهي ڇڏيو، آپريشن جاري. گهوٽڪي ويجهو ڳوٺ آندل سندراڻي ۾ فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي ويو، پوليس واقعي واري هنڌ پهچي لاش اسپتال پهچايو. ڪنڌرا مان نوجوان زاهد شاهه گذريل ٻن ڏينهن کان پراسرار نموني گم، وارث پريشان، سندن چوڻ آهي ته نوجوان گهران نڪتو آهي واپس ناهي آيو. ۽ ٺري ميرواهه ۾ نينگر سعيد احمد انڙ علي نواز واهه ۾ ٻڏي ويو، ڳولا جاري.